پروگرام پيش سان گڏ مشتاق سرڪي پاڪستان ۽ افغانستان جي قيادت وچ ۾ ڳالهيون هلندڙ آهن جيتوڻيڪ ٻه اهم دور ٿي چڪا آهن پر ان جي باوجود ڳالهين ۾ ڪو نتيجو سامهون ناهي اچي سگهيو پاڪستان جي هر ممڪن ڪوشش آ ته خطي ۾ امن جي بحالي هجي امن امان قائم هجي ۽ ان جي لاء افغانستان کي بار بار پاڪستان ڀرپور ڪوشش ڪري امن جي ميز تي آڻڻ لاء آماده ڪري رهيو آهي پر جيئن اسان پهرين پروگرام ۾ ڊسڪس ڪري چڪا آهيون ته افغانستان جيڪا قيادت آهي خاص طور تي طالبان قيادت ڪنهن هڪڙي ڪاريڊور ۾ ان جو پاور ناهي اختيار انهن وٽ ناهن اهي صلاح مسلط ڪري رهيا آهن ۽ مشورا ڪري رهيا آهن ۽ اهو بهانو ڄاڻائن پيا ته تحرير طور جيڪو معاهدو آهي ان ۾ ڪجهه شقن تي انهن کي اعتراض آ ۽ هو ٽائيم گين ڪن پيا. ڇهه نومبر تي ٻيهر استنبول ۾ ڳالهين جو ٽيون دور شروع ٿيڻ وارو آ پر جيڪي تجزيه نگار آهن يا عسڪري جيڪي افيئرز تي مهارت رکن ٿا انهن جو اهو ئي چوڻ آ ته افغان قيادت جيڪا آهي اها ڀارت کي ناخوش نه ٿي ڪري سگهي. ۽ اهو ئي سبب آ جو ايڏي وڏي ٽياڪڙي کان پوء به ۽ پاڪستان بار بار آخري حد تائين وڃڻ لاء تيار آ ته هن خطي ۾ امن هجي، پاڪستان ۾ امن هجي ۽ پاڪستان جي سرحدي علائقن تي ڪا به زمين افغانستان جي دهشتگردن جي لاء استعمال نه ٿئي ۽ اهو هڪڙو سنگل پوائنٽ ايجنڊا آهي جنهن تي افغانستان جي جيڪا قيادت آ اها اڃا تائين آماده ۽ فوري طور تي ان تي تعاون ڪرڻ جي موڊ ۾ نظر نه پئي اچي گڏوگڏ اڄ D G I S P R زبردست هڪڙي پريس ڪانفرنس ڪئي آهي جنهن ۾ به ان جو فوڪس مڪمل طور تي افغانستان هيو ۽ هن ٻڌايو ته انٽيليجنس بيس جيڪي آهن 6000 کان مٿي آپريشن ڪري 1600 کان مٿي جيڪي خارجي آهن انهن کي ماريو ويو آهي ان آپريشن دوران گڏوگڏ اهم انڪشاف به ڪيا آهن D G I S P R اهي اهي آهن ته ٻه جيڪي آهن افغان پوليس جي بارڊر فوج جا جيڪي اهلڪار هيا اهي به دهشتگردن جي لسٽ ۾ شامل هيا جيڪي پاڪستان ۾ بدامني جو باعث هيا ان مان واضح ظاهر آهي ته افغانستان تي جيڪي به پاڪستان جا الزام آهن اهي درست ثابت ٿين پيا ۽ افغانستان هڪ ڀيرو نه ڪيترائي ڀيرا پاڪستان ۾ بدامني جو باعث بڻيو آهي ۽ اهو ئي سبب آهي پاڪستان جيڪو هن ڀيري رٽاليئيٽ ڪيو آهي يا هن ڀيري جيڪا افغانستان کي اک ڏيکاري آهي ان سڄي دنيا کي ٻڌايو ته هاڻي پاڪستاني عسڪري قيادت يا پوليٽيڪل قيادت ان موڊ ۾ ئي ناهي ته افغانستان کي وڌيڪ لينينسي ڏني وڃي يا وڌيڪ ملڪ ۾ بدامني کي جيڪو آهي اسپيس ملي ان جي لاء هنن اهو تمام زبردست ۽ اهم فيصلو ڪيو آهي ته ڪجهه به ٿي پئي هاڻي پاڪستان پنهنجي سالميت ۽ خودمختياري تي زيرو ٽالرنس ليول تي ڪم ڪندو ۽ اهو ئي سبب آهي ٽيون دور شروع ٿيڻ وارو آهي ڳالهين جو ۽ پاڪستان جي قيادت عسڪري هجي يا پوليٽيڪل هجي ان جي ڪوشش آهي ته اسان آخري حد تائين امن جي لاء هر قرباني ڏيڻ لاء تيار آهيون پر اڳيون فريق جيڪڏهن نه ٿو سمجهي ته پاڪستان بقول D G I S P R جي پنهنجو اهو مسئلو پاڻ حل ڪرڻ جي صلاحيت رکي ٿو. اسان سان پروگرام ۾ موجود آهي سينيئر صحافي ناليوارو تجزيه نگار جي ايم جماعي صاحب. جماعي صاحب توهان اڳ به ڪيترائي ڀيرا واضح طور تي اهو ڳالهايو آهي ته افغانستان ڪجهه به ٿي پئي امن جي ميز تي پريڪٽيڪلي ڪا شيء ڪرڻ جي موڊ ۾ ناهي ڇاڪاڻ ته ان جون واڳون ڀارت جي هٿ ۾ آهن ۽ ان جون پراڪسيز جيڪي آهن فنڊيڊ آهن را فنڊيڊ اهو ئي سبب آ ته ايڏي وڏي ٽياڪڙي آ زبردست مسلم ملڪ افغانستان کي ٽيبل جي ميز تي آڻي چڪا آهن پر هاڻي ان ميز تان ڪا سٺي خبر يا پائيدار امن جي تحريري جيڪا گارنٽي آ اها افغانستان ڏيڻ جي موڊ ۾ ناهي ڇا پيا چئو؟ سچ صاحب پهريون ته نيڪسٽ دور جيڪو ٿيڻ وارو آهي افغان ۽ پاڪستاني حڪام سان ملاقات جو هاڻي اسان جا ذريعا اهو ٿا چون ته افغان طالبان ان پيپر تي صحيح ڪري ڇڏيندا پر گڏو گڏ اهو ٿا چون ته اهي جيڪو صحيح به ڪندا ان تي عمل ڪانه ڪندا ۽ هنن جو ٽريڪ رڪارڊ آهي هنن دوها ۾ آمريڪا سان به تحريري معاهدو ڪيو آهي ۽ ان تحريري معاهدي ۾ واضح يقين دهاني ڪرائي وئي هئي ته افغانستان جي سرزمين ڪنهن به ملڪ خلاف دهشتگردي جي طور تي استعمال نه ٿيندي پر ان جي برخلاف توهان ڏسي سگهو ٿا ته مستقل بنيادن تي نه صرف پاڪستان ۾ دنيا جي ٻين ملڪن ۾ افغاني توهان کي ڪرائم ۾ ملوث ٿا نظر اچن. يورپ جي مختلف ملڪن پنهنجي پنهنجي ملڪ مان افغانين کي نيڪالي ڏيڻ جو سلسلو شروع ڪيل آهي. ايران وڏي تعداد ۾ افغانين کي پنهنجي ملڪ مان تڙي ڇڏيو. پاڪستان مان به گذريل ڪجهه عرصي ۾ تقريبن پنج کان ڇهه لک افغانين واپس ٿي چڪا آهن پر اسان وٽ اڃا تائين به 30 کان 35 لکن جي جيڪي تعداد آهي اها هن ملڪ جي مختلف حصن ۾ موجود آهي. افغانين جي هڪڙي مينٽلٽي آهي ته هو توهان سان جيڪو واعدو ڪندا ان تي ڪڏهن عمل نه ڪندا. مولانا رومي صاحب فرمايو هو افغانين جي باري ۾ اول افغان يعني افغان پهريون نمبر تي آهن منافقت ۾ ڪوڙ ۾ ڌوڪي بازي ۾. يعني جيڪي بزرگ هيا هن دنيا جا اهي پنهنجي جيڪي اڳ ڪٿيون ڪري ويا آهسته آهسته اهي سڀ عوام جي سامهون اينديون ٿيون وڃن ۽ هي اونئن به هنن جو جيڪڏهن تان هسٽري ڏسو ته هي بيسيڪلي لٽيرا هئا ڌاڙيل ڊاڪو جيڪي اسان چئون جيڪي به اتان افغانستان جي رستن تان قافلا گذرندا هئا، هي پهاڙن تان اچي ڪري انهن کي لٽ مار ڪري ۽ انهن جو قتل عام ڪندا هئا ته اها انهن جي هسٽري آهي ۽ سوين سالن جي هسٽري جي آئون ڳالهه ڪري ٿو رهيان ته ان سرزمين جي اها هسٽري رهي آهي ۽ اهي هميشه ڪنهن نه ڪنهن جا غلام رهيا آهن يعني ڪنهن نه ڪنهن جي ڪري جيڪو ظلم ۽ بربريت اهي مچائيندا رهيا آهن. اغوا، ڊڪيتيون، اسمگلنگ، منشيات، هٿيارن جي ڏي وٺ سڀ ان سرزمين تان توهان کي نظر ايندي هر دور ۾. هن دفعي جيڪو آهي ڇو جو ڀارت تمام وڏي فنڊ جو مظاهرو ڪيو آهي، ڀارت کي ظاهر آهي تمام هڪڙي بدترين شڪست ٿي ۽ جيڪو پاڻ کي هن خطي جو چوڌري سمجهندو هو، ازخود چوڌري سمجهندو هو، ان کي ٿي آهي شڪست پاڪستان کان 10 مئي 2025 ۾. ان کان پوء پنهنجي خفت مٽائڻ لاء هاڻي انهن افغانين تي پنهنجي فنڊز جا جيڪي دروازا آهن اهي کولي ڇڏيا آهن ۽ اطلاع اها به آهي ته مختلف رستن سان انهن کي هٿيار پڻ فراهم ڪيا ويا آهن ۽ اهو سلسلو جاري آهي. انڊيا جو مقصد اهو ئي آهي ته ان افغان جي ذريعي هو پاڪستان جي مختلف علائقن ۾ دهشتگردي ڪرائين ۽ پاڪستان ۾ دهشتگردي صرف ان افغانين جي ذريعي لڪ ڇپ ۾ ٿي سگهي ٿي. افغاني ڪڏهن به توهان سان ڊائريڪٽ ڪانه وڙهندو آهي. جيڪڏهن توهان هسٽري ڏسو ته افغانين هميشه پٺيان وار ڪيو آهي ۽ هنن جي تاريخ اها ئي ٿا ٻڌائي ته هي توهان سان آمهون سامهون ڪڏهن جنگ نٿو وڙهي سگهي، وڙهي نٿو سگهي، بزدل هوندو آهي. پر ٽولين جي صورت ۾ خاموشي جيڪي هوندا آهن نه جيڪي ٻارن جا ذهن تبديل ڪري انهن جي ذريعي خودڪش بم ڌماڪا ڪرائڻ، گاڏين ۾ ڌماڪا خيز مواد رکي ڪري مختلف پبلڪ مقامات تي يا سيڪيورٽي ادارن جي آفيسن تي يا جيڪي به لا انفورسمينٽ ايجنسيز آهن انهن جي قافلن تي يا هي صرف ان قسم جون چيپ حرڪتون ڪري سگهن ٿا هي توهان سان وڙهي ڪانه ٿا سگهن سامهون مقابلي ۾ هاڻي ڇو جو هنن کي اڇا ان ۾ وري هڪڙو طبقو آهي افغانن ۾ به هڪڙو طبقو آهي ازبڪ جو جيڪي ويڙهاڪ آهن يعني انهن جي جيڪڏهن اسان هسٽري ٿا ڏسون ته تاجڪ ۽ ازبڪ جيڪي آهن اهي پنهنجي دور جا وڏا ويڙهاڪ رهيا آهن ۽ ڇو جو سوويت يونين کان پوء انهن جون ڪافي نسلون هڪ ٻئي سان ميلاپ ٿي چڪو آهي انهن جو ته انهن مان جيڪي ٻه نسلون نڪتيون ازبڪ ۽ تاجڪ جون انهن مان ڪجهه جيڪي آهن اهي اسان جي ڪي پي جي علائقي ۾ ۽ بلوچستان جي علائقن ۾ انهن جا اسٽي ٿي ويا ڇو جو مختلف اوقات ۾ جيڪي افغانستان جي صورتحال رکي ان کان پوء انهن هتي شاديون به ڪري ڇڏيون انهن جون اولادون به ٿي ويون ته اهي هڪڙا وڏا مسئلا آهن پاڪستان سان اهو جيڪو روايتي قبيلو آهي ازبڪ ۽ تاجڪ ايڪچوئل جيڪو ٽيررزم آهي اهو ان پٽي کان اچي رهيو آهي ۽ انهن جو وري ماضي جيڪڏهن اسان ڏسون ٿا ته اهي سڀ رشين هئا هاڻي اسان کي جيڪي پرابلم آهي ٽيڪنيڪلي جنرل ضياء الحق جي دور کان پوء پاڪستان ۾ ڪلاشنڪوف ۽ منشيات ڪلچر تمام گهڻو وڌي ويو ۽ اهو سڄو ان بيلٽ جي ڪري آيو ان ماڻهن جي ڪري آيو بدقسمتي سان نائن اليون جي واقعي کان پوء جڏهن آمريڪا وري جنگ مسلط ڪئي افغانستان تي ته وري اسان کي ئي ان جو خميازو ڀڳتڻو پيو. هاڻي اسان وٽ هي ايڏي وڏي تعداد ۾ آهن جو هي اتان اڇا ٻيو وري هنن جي جيڪو مينٽلٽي آهي اها به سيم آهي ته ڪنهن نه ڪنهن کي نقصان پهچائڻو آهي بس مينٽل ليول هوندي آهي نه ڪنهن ماڻهو جي هنن جي مينٽلٽي جيڪو آهي اهو اها ئي آهي ته بس ڪنهن نه ڪنهن کي نقصان پهچائڻو آهي يعني افهام و تفهيم امن جي ڳالهه ترقي جي ڳالهه ته ڪرڻي ناهي حالانڪه افغانستان کي الله تعالي بي پناهه وسيلن سان نوازيل آهي افغانستان مان جيڪي پٿر نڪرندا آهن خاص طور تي زمرد ۽ ان قسم جا ٻيا تمام قيمتي پٿر آهن جن جي دنيا ۾ وڏي مارڪيٽ آهي جيڪڏهن هي پنهنجي بزنس تي ۽ پنهنجي ملڪ جي عوام جي لاء سوچن ڇو جو اتي بيسيڪلي مختلف گروهه حڪومت ڪندا آهن اهي گروهه جيڪي آهن آسان فنڊنگ تي هلندا آهن ڪڏهن هو آمريڪا جي فنڊنگ تي هلندا آهن ته ڪڏهن هو ڪنهن ٻئي ملڪ جي فنڊنگ تي هلندا آهن هاڻي جيڪو آهي وري هو انڊيا جي فنڊنگ تي هلي رهيا آهن هو ڪنهن نه ڪنهن کان دهشت جي نالي تي خوف جي نالي تي رڳو پئسا وٺي ڪري ۽ ان جي عزائم جي لاء ڪنهن ٻئي کي نقصان پهچائيندا آهن جيڪي هنن جي هسٽري اسان کي نظر ٿي اچي. پاڪستان بار بار چئي رهيو هو ته توهان جي زمين تان پاڪستان ۾ دهشتگردي ٿئي ٿي ۽ T T P ۽ Baloch liberation army جا ڪجهه ماڻهو جيڪي جن اتي ڪيمپ ڪيل آهن ۽ جيڪي نوجوان نسل جي ذهن کي تبديل ڪري رهيا آهن ۽ انهن کي ورغلائي ڪري اهو پاڪستان جي مختلف جڳهن تي حملا ڪري رهيا آهن ته توهان انهن ڪيمپس کي بند ڪيو. افغان طالبان ڇو جو انڊيا کان فنڊ وٺي رهيا ته انهن پاڪستان جي ان بار بار جي رڪويسٽ تي عمل نه ڪيو. هاڻي صورتحال ڪجهه ائين آهي جو هنن کي اهو احساس ٿي ويو ته پاڪستان ظاهر آهي ڪو ٻيو ملڪ ناهي پري جو ۽ پاڪستان جيڪو آهي انهن سڀني جي مينٽلٽي کان چڱي طرح واقف آهي. جڏهن پاڪستان پنهنجو ٿورو سو ٽيلر ڏيکاريو ته هنن کي اهو آئيڊيو ٿيو ته هي اسان جي سرزمين جي ڪنهن به جڳهه تي ڪنهن به دهشتگرد ڪيمپ کي از خود ختم ڪري سگهن ٿا ته هنن جو پهريون هو ته هنن ٽائيم ورتو. ٽائيم ائين ورتائون ته سعودي عرب، قطر ۽ ٽرڪي کي هنن درخواست ڪئي ته اسان سيز فائر ٿا ڪرڻ چاهيون. اڇا جهنڊا انهن لهرايا ۽ انهن ملڪن کي ڇو جو قطر ۾ بهرحال انهن جو هيڊ ڪوارٽر آهي قطر حڪومت انهن کي وڏو اوبلائج ڪيل آهي اتي پر انهن ٽنهي سان وري اسان جا پاڪستان جا تمام سٺا تعلق آهن. انهن جي درخواست تي پاڪستان اهو ڪجهه عرصي لاء سيز فائر ڪيو ۽ هنن ٽائيم گين ڪري ته جيڪي جيڪي ايرياز پوائنٽ آئوٽ ٿيل هئا هنن انهن دهشتگردن کي موقعو ڏنو ته توهان پنهنجا اهي معاملا جيڪي آهن ڪيمپ ۽ پنهنجا جيڪي شيون آهن انهن کي سيف پيسيج ڪري ڇڏيو آهي هاڻي اهو انهن مان اڪثريت جيڪو آهي ائين سمجهو ته بظاهر انڊر گرائونڊ آهي اهو انهن جي مشاورت سان انڊر گرائونڊ آهي. ڪجهه ماڻهو ضرور جيڪي انهن کان ڇڙ وڇڙ ٿيل آهن ۽ ڪجهه اهڙا گروپ جيڪي وري انهن جي ڪنٽرول ۾ نه آهن ڇو جو اتي چار پنج مختلف گروهه آهن جيڪي هر علائقي جو غنڊو ۽ بدمعاش هڪڙو الڳ آهي اتي جيڪي نه صرف افغانستان جي وسيلن تي قابض آهن بلڪه هو پنهنجي مرضي سان مختلف جڳهن تي دهشتگرديس ۾ ملوث آهن. پاڪستان اهو چئي رهيو آهي افغانستان کي ته بابا توهان پنهنجي ڌرتي تي امن قائم ڪيو ته جيئن توهان جو جيڪو عام افغاني آهي هر افغاني ته ظاهر آهي انهن شين ۾ ملوث ناهي نه توهان جو جيڪو عام ماڻهو آهي انهي کي توهان تعليم تي توجه ڏياريو توهان انهن جي صحت تي توجه ڏيو توهان انهن کي بنيادي سهولتون ڏيو توهان پنهنجي ملڪ جي ترقي ۽ خوشحالي ڏانهن توجه ڏيو ۽ جڏهن توهان جي ملڪ ۾ خوشحالي ۽ ترقي ٿيندي ته يقينن جيڪي هتي اليگل افغاني آهن انهن جي واپسي ظاهر آهي جڏهن ڪو ملڪ خوشحال ٿيندو اهو ملڪ ۾ ماڻهو واپس از خود هليا ويندا اسان تي به برڊن گهٽ ٿيندو ۽ اسان به جيڪي پنهنجا وسيلا آهن اهي پنهنجي عوام تي بهتر انداز ۾ خرچ ڪري سگهنداسين هاڻي اهو اهو بنياد آهي هو نه اسمگلنگ کان وڊرا پيا ٿين نه هو انهن ٽيررزم کان وڊرا پيا ٿين پر هاڻي انهن ٽن ملڪن جن سان اسان جا تمام گهرا واسطا آهن ڇو جو پاڪستان ته ڪليئر چئي ڇڏيو هو ته بابا جيڪڏهن ڪو ثالث نٿو اچڻ وچ ۾ اچڻ چاهي ته نه اچي اسان پاڻ ئي انهن کي منهن ڏينداسين پر ڇو جو ثالث جيڪي آهن انهن سان اسان جا تعلقات سالن تي محيط آهن ۽ تمام ويجها رليشنز آهن ته انهن جي درخواست تي هاڻي جيڪي ميٽنگ ٿيڻ واري آهي استنبول ۾ 6 نومبر تي هاڻي قوي امڪان آهي ته طالبان قيادت ان تي پيپر تي جيڪو پاڪستان ۽ ثالثن جو تيار ڪيل آهي ان تي صحيح ڪندا پر منهنجي ذاتي راء ۽ ڪجهه ادارن جي ذاتي راء به اها ئي آهي ته هو ان تي عمل ڪانه ڪندا ڪجهه علائقن ۾ ضرور اهي ڪيمپ جيئن هاڻي بند ٿيڻ جو سلسلو هلي ٿو افغانستان ۾ هن وقت اهو انهن کي سيف پيسيج پيو ڏنو وڃي ايڪچولي ته جيئن هو محفوظ رهن ۽ چرپر اهڙي نه هجي جنهن سان پاڪستاني ادارا جيڪي آهن اهي ڪا اهڙي وڏي ڪارروائي ڪري سگهن. اهو فيوچر جي جنهن کي چوندا آهن نه لانگ پلاننگ افغاني ڪري رهيا آهن لانگ ٽرم جي لاء ته پاڪستان کي اهو نقصان ڪيئن پهچائن ان جي لاء هو پورو هڪڙو نيٽ ورڪ ٺاهي رهيا آهن ۽ جيترو هٿيار ۽ پئسو انهن انڊيا کان گهريو آهي اهو جيستاڻي انهن کي ڊليور ٿي وڃي. پر بهرحال پاڪستاني ادارا به چوڪس آهن، هنن کي به انهن تمام شين جي خبر آهي ۽ منهنجي هاڻي پنهنجي راء آهي ته هاڻي جيڪڏهن اها جنگ افغانستان سان شروع ٿي ته يقينن ان جي وڏي لپيٽ ۾ پوء هاڻي انڊيا به ايندو ڇو جو ان جنهن طرح سپلائي شروع ڪئي آهي هٿيارن جي ۽ پئسن جي ان مان ظاهر آهي اهو پاڪستان کي ڪنهن به صورت ۾ قابل قبول نه هوندو ۽ اڄ جيڪڏهن توهان D G I S P R جي ٻڌي هجي پريس ڪانفرنس ته هن ڏاڍو ڪليئر انداز ۾ چيو ته سامونڊي رستي کان هي هڪڙو وري ڪوڙو فليگ فارس جيڪو آ مارچ ڪرڻ جي مونڊ ۾ نظر اچي رهيا آهن ان جي تياري ڪري رهيا آهن پر اسان جا ادارا چڪن آهن ۽ اسان جيڪو آهي ان کي پهريون کان وڌيڪ جيڪو آهي سخت جواب ڏينداسين ته اهو ته هڪڙو واضح پيغام انڊيا کي ڏئي ڇڏيائون ته ڪا به شرارت توهان ڪئي ڇو جو اڳلي مهيني اتي اليڪشنز آهن هن مهيني جي بلڪه هن مهيني ۾ آهن بهار جا جيستاڻي اليڪشن نه ٿيندا ته هنن جو ڪو نه ڪو جيڪو اهڙو مومينٽم آهي. اڇا صرف مان کي اهو ٻڌايو ته اڄ جيڪا D G I S P R Ahmed Sharif Chaudhry صاحب جي پريس ڪانفرنس آهي ان ۾ هن ثبوت ڏنا آهن جنهن ۾ اغوان فوج جا پاڻ جيڪي اهلڪار آهن اهي پاڪستان ۾ براهه راست دهشتگرد ۾ ماريا ويا آهن جيڪا آپريشن هلي پئي اهي ناقابل ترديد ثبوت آهن ۽ استنبول ۾ ڳالهيون به هلندڙ آهن ته هاڻي افغانستان وٽ بچو ڇا آهي ڊنائل جي لاء؟ سرڪي صاحب ڏسو 62 هزار کان وڌيڪ انفارميشن بيسڊ آپريشنز ٿيا آهن يعني ته اندازو لڳايو 62 هزار کان وڌيڪ تقريبن 32 سو کان وڌيڪ جيڪي آهن اهي دهشتگرد ماريا ويا اڄ جيڪي دهشتگرد ماريا ويا آهن جنهن ۾ قاسم به پڻ شامل آهي اهو ڊائريڪٽ افغان نيشنل آهن ظاهر شهري آهن اتان جا پر هنن جي جيڪي افغان فورس آهي ان جا نه صرف اهي اهلڪار هتي ماريا ويا آهن بلڪه انهن جون ويڊيوز، انهن جون آڊيوز، انهن جا پيغام جن ماڻهن کي هتي موڪليندا هئا، جن کي خودڪش جيڪيٽون ڏئي موڪليندا هئا، جن کي خودڪش گاڏيون مواد سان ڀريل موڪليندا هئا ڌماڪا خيز، انهن سڀني انهن مان ڪجهه مارجي ويا آهن، ڪجهه گرفتار ٿيا آهن ته جيڪي گرفتار ٿيا آهن انهن جون سڀني جا ٽريل ملائي ڪري سڀ کان اڳ ۾ ته افغانستان کي ڏنيون ويون. تقريبن تقريبن 70 کان 75 ميٽنگون ته ڊائريڪٽ جيڪو آهي افغان رجيم سان پاڪستان جي عهديدارن ڪيون. 200 کان اڍائي سو ريمائنڊرز جيڪي آهن اهي پاڪستاني ادارن ۽ حڪومت پاڪستان جيڪو آهي افغانستان کي ڏنيون. ان کان پوء به اهي مڙيا ڪانه. جي مون چيو ته هي نه مڙندا ڇو جو هي ته فنڊنگ وٺي رهيا آهن نه ڪنهن مان جيئن چيو ته حالانڪه هي پنهنجي خزانن تي پنهنجي معدنيات تي پنهنجي سسٽم تي توجه ڏن ته وڌيڪ ڪمائي سگهن ٿا ۽ پنهنجي ملڪ کي افغانستان کي خوشحال به بڻائي سگهن ٿا ايترو پروٽيڪشن آهي اتي الله جي طرفان پر ڇو جو هي شارٽ ٽرم هنن کي اها خبر نه هوندي آهي ته اسان گهڻا ڏينهن آهيون ڇو جو هي وري لانگ ٽرم معدنيات توهان کي خبر آهي لانگ ٽرم جا منصوبا هوندا آهن هنن کي اها خبر نه هوندي آهي اسان گهڻا ڏينهن آهيون ڇو جو اتي آلريڊي چار پنج گروه ڊفرنٽ آهن جيڪي هڪ ٻئي جي تاڪ ۾ آهن ته جيڪو آهي اسان هن کي هٽائي ڪري اهو آهي ڇا اتي رڳو قنڌار ۽ ڪابل تي ئي حڪمراني ڪرڻي هوندي آهي نه باقي ته سڀ اونئن به اڄ به جيڪڏهن توهان افغانستان جي ڊائمينشن ڏسو ته ٻه چار جڳهن تي طالبان توهان کي نظر ايندا باقي جڳهن تي ٻيا گروهه آهن طاقتور ٻين صوبن ۾ اهي قابض آهن ۽ اتي هميشه قبضي جي حڪومت رهي آهي اهڙي طريقي سان هنن کي ايزي فنڊنگ اها آئي ته هاڻي انڊيا انڊيا چئي ٿو وٺو ڇو جو هنن توهان کي هڪڙي ٻي ڳالهه اسان پنهنجي ناظرين کي ٻڌايون ته هنن حڪومت پاڪستان کان 10 ارب روپيا ڀونگ جي طور تي گهريا هئا ته اسان کي ان دهشتگردن کي يعني ڪي ٽي ٽي پي جا جيڪي به آهن انهن کي مختلف ٻين جڳهن تي اسان سيٽل ڪنداسين ۽ هينئر جيڪو هو پوائنٽ وجهي رهيا آهن ايگريمينٽ ۾ جنهن جي ڪري اهو ٿورو مسئلو هلي رهيو آهي هو اهو چوندا ته اسان اهي پاڪستان جي حوالي به نه ڪنداسين ۽ انهن کي پاڻ اسان فارغ به نه ڪنداسين انهن کي اسان ٻين صوبن ۾ يا ٻين اهڙن جڳهن تي ريسيٽل ڪنداسين جتان جيڪو آهي هنن جي ايڪسيس جيڪو آهي پاڪستاني سرحدن تان نه هجي ڀئي سرحدن تان ڀلي نه هوندي پر هو اتي ويهي ڪري دهشتگردي جا عزائم ته پاڪستان جي خلاف ئي ٺاهيندا نه اتي جيڪو نوجوان نسل کي خراب ڪري انهن جي ذهن کي خراب ڪندا ته هو ڪنهن نه ڪنهن ڪنهن نه ڪنهن جي لاء ته ڪندا نه ظاهر هاڻي انڊيا کان ته پئسا وٺن ته ان لاء ته ڪانه ڪندا آمريڪا هتي آهي ڪانه ته ان سان ته جنگ ڪانه ڪندا سوويت يونين ختم ٿي چڪو آهي ته ان سان ته جنگ ڪانه ٿيندي ته باقي بچو ڪير باقي ته پاڪستان ئي بچو نه ته فيوچر جي جيڪڏهن هو ٻين جڳهن تي توهان انهن کي ريسيٽل ڪيو به ٿا شفٽ ڪيو ٿا هي اهي ئي ريسيٽلمينٽ آهي جيئن پي ٽي آئي حڪومت ڪي پي ۾ ڪي ۾ ڪئي ته هاڻي اهو اسان جي ڳچي ۾ پيل آهي نه هي جيڪڏهن چاليهه پنجاهه هزار اهي دهشتگرد پاڪستان نه اچن ها هن ڪي پي جي علائقن ۾ ته هاڻي جيڪي اسان روز جي بنياد تي هي آپريشنس ڪري رهيا آهيون ۽ اسان جا ان ۾ جوان به ظاهر آهي شهيد ٿي رهيا آهن قانون نافذ ڪندڙ ٻين ادارن جا اهلڪار ۽ جوان افسران به شهيد ٿي رهيا آهن ته اهي اسان سان نه هيا نه اسان هتي ته وزيرستان کان وٺي وانا تائين مڪمل امن ٿي چڪو هيو پر اها جيڪي لفظ ريسيٽلمينٽ آهي ان پهريون به اسان کي نقصان پهچايو آهي ۽ هينئر جيڪي طالبان ڪري رهيا آهن ۽ انهن جي ڪوشش آهي ته قطر جي ذريعي هو ٽرڪي ۽ سعودي عرب کي چون ٿا. ازبڪ ۽ تاجڪ جيڪي آهن تاجڪ ظاهر آهي هن جو مرجر به ٿي چڪو آهي ڪي پي ۾ ته خبر ئي نه پوندي آهي ڪير افغاني آهي ڪير پاڪستاني پشتون آهي ته اهو سمجهو ٿا وڏو چئلينج آهي. ان ۾ ڪو شڪ ناهي ته ۽ اسان کي نقصان به ان ڪري ٿي رهيو آهي جو منهنجو جيڪو ايڪچوئل افغاني آهي اهو بزدل آهي اهو وڙهي نٿو سگهي پر هي جيڪي مرجر ٿيل آهن جنهن ۾ ٻيون نسلون اچي چڪو آهي انهن جي آهي ايڪچوئل سروائيول جي جنگ. ڏسو جڏهن ماڻهو پاڻ مرندو آهي ته پوء چوندو آهي يار هاڻي مان ته مران ئي ٿو ڀلا ٻئي کي به جيترو نقصان دشمن کي پهچائي سگهان ٿو پهچائي نه هي هو آهن ان لائين تي بيٺا هاڻي انهن کي آهي سيف پيسيج ڏيڻو سيف پيسيج ڪيئن ملي هاڻي هاڻي پهريون ته هو آزادي سان جيڪي به ٻيا شيون ٿي رهيون ان ۾ انوالو آهي هاڻي جڏهن هر طرف کان سختي ٿي رهي آهي ته هو پريشان آهن ته اسان ڪري وڃون. هاڻي جيڪي به مٿي ليول تي سيٽلمينٽ ٿيندي مان سمجهان ٿو ته ڪجهه ته سيف پيسيج ڪنهن نه ڪنهن کي ته ڏيڻو ئي پوندو. سيف پيسيج کان بغير امن قائم ٿيڻ ته ڪافي ڏکيو هوندو. منهنجي جيڪي پنهنجي راء آهي ته مختلف جيڪي علائقا آهن افغانستان جا اهي آهن تمام ٽرڪي. ۽ اتي توهان کي ماڻهن کي سهولتن سان گڏ سيف پئسيج ڏيارڻو پوندو ته جيئن هتان جيڪي بهتان آهي غير قانون ماڻهن جي اها به نڪري هتان ۽ اتي جيستاڻي اتي ڊولپمينٽ ڪانه شروع ٿيندي اتي روزگار جا مواقع ڪانه ملدا اتي ماڻهن کي امن سان پنهنجو جيئڻ جو موقعو نه ملندو تيستاڻي ظاهر آهي ڪو به ماڻهو هتان موو ڪري پنهنجي جان کي ته خطري ۾ نه وجهندو نه ته جيستائين سڀ کان وڏو مسئلو اهو آهي ته ان ايريي ۾ امن قائم ٿئي ۽ ان ايريي ۾ بنيادي سهولتون عوام کي ملن ۽ پلس انهن جي کاڌ خوراڪ جو به سامان ملي ڇو جو افغانستان ۾ ته انارڪي جي صورتحال آهي نه ايڪچوئل اتي ڪا حڪومت ته آهي نه نه هڪڙو گروهه آهي جنهن ڪابل تائين قنڌار تي رڳو قبضو ڪري ۽ پاڻ کي از خود انائونس ڪيو آهي نه ته بابا اسان حڪمران آهيون هو ڪا حڪومت ته آهي ڪانه ڪا رجيم. اچا توهان ڳالهه ڪئي ته اسان جا ادارا انتهائي هاء الرٽ ۽ وجيلنٽ آهن اسان ڏسندا آهيون ته ٽائيم ٽو ٽائيم جيڪي به تخريب ڪار يا دهشتگرد گرفتار ٿيا آهن انهن جي لنڪ ۽ ڪنيڪشن هوندي آهي ڀارت سان ريسينٽ مذهبي جماعت جا ڪجهه سي ٽي ڊي ماڻهو گرفتار ڪيا انهن ريويل ڪيو آئيڊيوز انهن جا آهن ان ڪيئن ڀارت ويا ڪيئن موٽيا هتي ٽارگيٽ ڪلنگ ڪيو مذهبي ۽ خود امتياز مير جا به قاتل ظاهر ٿيا اهي ۽ ٻئي طرف ڪجهه ڏينهن اڳ تان ڏٺو آئيڊيوز آيون ملاح هڪڙو هيو جنهن کي انڊين ٽريپ ڪيو پهريون اريسٽ ڪيو پوء ان کي فنڊنگ ڪئي وري ورديون ڏنو ته اهي ٽائيم ٽو ٽائيم ڪلڀوشن سرعام گرفتار ٿيو سرونگ انهن جا جيڪي به ماڻهو هتي گرفتار ٿيا آهن ته ان حرڪتن کان ڀارت مڙي نٿو ۽ ڀارت چاهي ٿو ته ڏينهن رات هڪ ڪري ڪجهه نه ڪجهه ڪري پاڪستان کي ڪو نه ڪو نقصان پهچائجي پر شڪستن جو نصيب آ ڇا پيا چئو؟ سرڪي صاحب ڏسو ڀارت گذريل تقريبن 70 سالن کان مزي ۾ هيو ۽ جيڪو به هو ڪوڙو پروپيگنڊا ٺاهيندو هيو دنيا ۾ ڦهلائيندو هيو بيانيو ٺاهيندو هيو ان تي ڪافي حد تائين دنيا ان سان گڏ بيهندي هئي. هاڻي چوندا آهن جڏهن ڪنهن جي برائي شروع ٿئي ته پوء توهان جو جيڪڏهن ڪو چڱو ڪم به هجي ته ان جي خبر ڪانه پوندي آهي. هاڻي في الحال جيڪڏهن اسان ڳالهه ڪيون ته هاڻي ان جي ڪنهن به پروپيگنڊي تي ڪنهن به جيڪو هو بيانيو ٺاهي رهيو آهي اهو ان جي ڳچي ۾ پئجي رهيو آهي. مان نٿو سمجهان ته هاڻي جيتريون به هو سازشون ڪري ٿو هڪ کان پوء ٻي سازش ۾ هو ازخود بي نقاب ٿي رهيو آهي. هاڻي جيئن توهان ملاح جو ذڪر ڪيو يا مذهبي تنظيم جو ذڪر ڪيو، هر جڳهه تي ۽ انڊيا جو ٽريڪ رڪارڊ ڏسو نه. ڪينيڊا چيو ته هي دهشتگردي ۾ ملوث آهي، يورپي ملڪن چيو هي دهشتگردي ۾ ملوث آهي، آمريڪا چيو ته هي دهشتگردي ۾ ملوث آهي ڇو جو ان جي به شهرين کي جيڪا ان ٽارگيٽ سکن کي ڪرڻ جي ڪوشش ڪئي. هاڻي هن ۽ چائنا ته ظاهر آهي مستقل ثبوت ڏيندو رهيو آهي. پهريون مان جيئن چيو ته ان سان سيمپيٿي هئي صحيح يا غلط ۾ يورپ، آمريڪا، برطانيا، ڪينيڊا جي. هاڻي جيڪا آهي سچوئيشن تبديل ٿي چڪي آهي. دنيا اهو ڏٺو ته يار هڪڙو ننڍو ملڪ آهي پاڪستان پر هن پنهنجي بهادري سان پاڻ کان ڏهوڻ وڏي ملڪ کي جيڪو آهي زير ڪري ڇڏيو ته ڪا ڪوالٽي آهي پاڪستان ۾. پاڪستان جي ڪوالٽي، پاڪستان جي همت، پاڪستان جي بهادري، پاڪستان جي ٽيڪنالاجي کان مرعوب ٿي سڄي دنيا هاڻي توهان جي موقف کي ٻڌي رهي آهي، توهان کي سپورٽ ڪري رهي ڀارت هڪڙي آهي، ٻي سفارتي به سطح تي ٻي وڏي به ڪاميابيون سازش ٿيون ڪري آهن. ٿو ۽ جيڪا ان جي جيلسي فيڪٽر آهي اهو به نيڪسٽ ليول جو آهي هاڻي ريسينٽ پاسٽ کان جيڪڏهن اسان ڪجهه مهينن کان پهلگام کان آنورڊس ڏسون جيڪي الزام ته اسان سان چائنا کي به ڪنيڪٽ ڪندو آهي اهو سيلولر نيٽ ورڪ هجي سائين فلاڻو نيٽ ورڪ آهي اهو چائنا جو آهي اهو ان ڪري ڪندو چائنا فيسلٽيٽ ٿو ڪري. سرڪي صاحب اهو صرف ان ڪري ڪندو آهي جو جيڪڏهن اسان کي نٿي ڪندو چائنا سان ته آمريڪا ۽ ان جا جيڪي اتحادي ملڪ آهن اهي وري ان کي سپورٽ ڪندا. بيسيڪلي ڏسو مان جيئن چيو نه ته پهريون هو ان قسم جا 70 سالن جا فائدا حاصل ڪندو رهيو آهي. هاڻي ان جي هر شيء ايڪسپوز ٿي رهي آهي. آمريڪا ظاهر آهي چائنا جو هڪڙو پاڻ ۾ معيشت جي معاملن تي ۽ ٽيڪنالاجي جي معاملن تي ڪامپيٽيشن آهي تمام وڏو. هو آمريڪا کي اهو ٻڌائيندو هيو ته ڏسو مان توهان جو وفادار آهيان هن پوري خطي ۾ ۽ توهان مون کي جيڪو آهي سپورٽ ڏيو مون کي ٽيڪنالاجي ڏيو مون سان جيڪو آهي توهان جا رابطا صحيح هجن ۽ پاڪستان ته ڏسو چائنا سان گڏ آهي ان ڪري جيڪو آهي ته بيسيڪلي هن جو جيڪو بيانيو ۽ پروپيگنڊا هو 70 سال هليو آهي اهو هن دنيا ۾ ائين آئون نه ٿو چوان ته نه هليو آهي پر الله تعالي جي مهرباني سان آخر دنيا کي اهو سمجهه ۾ اچي وئي ته ڀارت جي ميڊيا ڪوڙي، ڀارت جا حڪمران ڪوڙا، ڀارت جون ايجنسيون ڪوڙيون، هر شيء اتي رڳو ڪوڙ، فراڊ تي ٻڌل آهي. هاڻي هو جيڪي به ان قسم جو بيانيو ٺاهڻ جي ڪوشش به ڪري رهيا آهن جيڪڏهن دنيا ۾ ته دنيا جي جيڪي ميڊيا آهي اها پاڻ ان کي ايڪسپوز ٿي ڪري ڇڏي. ۽ دنيا جا جيڪي ٻيا وڏا ملڪ آهن جيڪي وري انهن جا ادارا آهن ايجنسيز آهن اهي ان کي ايڪسپوز ٿا ڪري ڇڏن يعني پاڪستان ته اڃا وري به بعد ۾ ڪا شي ڪري رهيو آهي ته بابا هي ڪوڙ آهي سچ آهي پر سڀ کان اڳ ۾ جيڪو آهي دنيا جا مختلف ادارا پنهنجو ريئيڪشن ڏئي ڪري ۽ جيڪي حقيقت آهي اها سامهون ٿا کڻي اچن ۽ ڪوڙ کي جيڪو آهي اهو ٻڌائي رهيا آهن ته ڀارت جيڪو آهي ڪيترو وڏو ڪوڙو آهي يعني ان کان اڳ ۾ جيڪو آهي اها سچوئيشن ان سان نه هئي. گڊي گڊي کيڏندو هو سڀني دنيا جي ملڪن سان. هاڻي جيڪو آهي گڊي گڊي نه رهيو آهي. هاڻي رهيو آهي ميرٽ، هاڻي رهيو آهي انصاف، هاڻي رهيو آهي جرئت، هاڻي رهي آهي بهادري ته گرائونڊ تي ڪير آهي، سچو ڪير آهي، ڪوڙو ڪير آهي، طاقتور ڪير آهي، حڪمت عملي ڪنهن وٽ آهي، هاڻي دنيا اهو ڏسي رهي آهي. ان ڪري پاڪستان جي دنيا جي هر جڳهه تي توهان ڏسو ته رسپيڪٽ جي ليول نيڪسٽ ليول اڇا هي جيڪو سمنڊ وسيلي فالس فليگ آپريشن جي تياري پيو ڪري وري منهن ٽوڙ جواب کائيندو ان جو. ڏسو اهو ته ڪليئر ڏسو هاڻي توهان اسان جي ادارن جو چاڪ و چوبند رهڻ جي ان کان وڌيڪ دليل ڇا هجي ته هو جيڪو پلان هوڏي ڪري رهيا آهن ان پلان کي پريس ڪانفرنس جي ذريعي اسان ايڪسپوز ڪري ڇڏيوسين ته توهان جيڪو آهي پلان ڀلي ڪيو پر توهان کي پهريون کان وڌيڪ جيڪو آهي اسان جواب به ڏينداسين ته اندازو صرف انهن کي اهو ٻڌائڻ جو آهي ته توهان جيڪي سازش ڪيو ٿا سمنڊ جي اندر ڪيو ٿا، افغانستان جي مختلف علائقن ۾ ڪيو ٿا، اسان ان سڀني جي باري ۾ باخبر آهيون ۽ جيڪڏهن توهان ڪنهن به قسم جي سازش ڪئي يا ڪنهن به قسم جي ايڊونچر ڪرڻ جي ڪوشش ڪئي ته توهان کي ان جو ڀرپور جواب ڏينداسين. اڇا D G I S P R جي ايگريشن به ڏٺي سي اڄ اسان پريس ۾ هن واضح چيو آهي ته جيڪڏهن ڳالهيون ناڪام ٿين ٿيون ته پاڪستان اهو مسئلو پاڻمرادو حل ڪرڻ جي ڪيپيبلٽي رکي ٿو. سڌو اهو معنيٰ پيغام آ. سرڪي صاحب مون به اهو ئي چيو نه ته پاڪستان ته پهريون به ڇو جو اسان جا ٽي تمام ويجها برادر ملڪ ان معاملي ۾ وچ ۾ آهن ۽ هنن جي خواهش آهي ته ڇو جو ظاهر آ ان رستي تان اڪانومي ۽ روڊ رستي ٽريڊ جا وڏا مواقع موجود آهن جيڪي اهي ملڪ به چاهين ٿا ۽ قطر پاڻ انويسٽمينٽ ڪري رهيو آهي افغانستان ۾ سعودي به ڪري رهيو آهي اهو انهي ڪري ته بابا تان هاڻي اڪانومي تي توجه ڏيو، هاڻي بس دنيا ۾ گهڻا فساد ٿي ويا، ڇو جو ڏسو جڏهن کان تقريبن دنيا قائم ٿي آهي رڳو فساد، جنگين ۽ هر پنجاهه سو سال کان پوء توهان کي هڪڙي نئين جنگ نظر ايندي آهي ۽ هزارين لکين ماڻهو ان ۾ مري ويندا آهن. هاڻي دنيا جا هر طاقتور ملڪ به چاهي ٿو ته يار جنگ نه ٿئي. توهان ڏسو نه آمريڪي صدر بار بار ڪوششون ڪري چئي ٿو ته بابا هتان جي جنگ روڪرائي ڇڏي هتان به جنگ روڪرائي ڇڏي انهي ڪري ته ظاهر آهي جنگ ته نقصان ڀلي ڪنهن به ملڪ جي جنگ ٿئي سواء نقصان جي ٻيو فائدو ته ڪوئي ڪانه ٿيندو آهي نه جنگ مان. هاڻي هنن کي جيڪو آهي سمجهائڻ جي اها ڪوشش ڪري رهيا آهن ته هڪ ته توهان جي ڪيپيسٽي ڪانهي، توهان پنهنجون سازشون بند ڪيو پنهنجي زمين تي، ڇو جو سامهون ته جيئن مون توهان کي پهريون چيو ته اسان کي چار ڪلاڪن ۾ پاڻ کان ڏهوڻي وڏي ملڪ ڀارت کي اسان زير ڪيوسين، هن هتي ته اسان کي اڌ ڪلاڪ لڳو منهنجي خيال ۾. ته هنن کي اها خبر آهي ته ڪيپيبلٽي ڇا آهي پاڪستان جي ۽ ڇو جو انهن ۾ ڪافي طبقو اهڙو آهي جيڪو اسان جي هاڻي جيڪو ملا امير متقي جيڪو انهن جو وزير خارجه آهي اهو اسان جي هن ڪوئيٽا جي هڪڙي مدرسي مان پڙهيو آهي ائين جيڪو طالبان جو امير جيڪو هينئر بڻيل آهي اهو ڪراچي ڪوئيٽا اتان زير تعليم رهيو آهي. اهڙي طريقي سان انهن جا جيڪي ٻيا وزير آهن جيڪي هينئر وڏا وڏا ڀڙڪون پيا هڻن ڪجهه ڏينهن اڳ ۾ هاڻي ته ڀڙڪ ايڏي وڏي ڪانه ٿا هلائن هاڻي هو به ڪروپ پٽنگا ٿا هلائن جيڪو انڊيا انهن کي ٺاهي ٿو ڏي نه آرٽيفيشل انٽيليجنس جي مدد سان هاڻي انهن به سوشل ميڊيا تي اها ڪوڙي جيڪا آهي پروپيگنڊا افغانين شروع ڪئي آهي ۽ انهن اڄ به جيڪو آهي هڪڙي غلط بياني ڪئي آهي اهڙي طريقي سان هنن جو جيڪو پروپيگنڊا آهي يا هنن جي جيڪو ڪوشش آهي اهو ٻئي جي حد تائين ته صحيح آهي ڏسو رشيا سوويت يونين واري دور جي ڳالهه الڳ آهي، آمريڪا ايڏو پري کان هتي آيو ان جي ڳالهه الڳ آهي، پاڪستان اهو آهي جنهن هنن کي پاليو آهي، پاڪستان هنن جي رڳ رڳ کان واقف آهي ته هنن کي هنن کي به اها خبر آهي هي جيڪو پهرين هڪڙي ڏينهن هن انڊيا ۾ وري ڀڙڪ ۽ ان کان پوء وري ان جو آواز نه نڪتو ته سوويت يونين سي پوڇو ته نيٽو سي پوڇو آمريڪا سي پڇو ته پڇي جيڪي به انهن جا وري جنرلن جا بيان اهي هلايا ماشاء الله انهن سڀني اهو ٻڌايو ته جيڪو آهي ان جي پٺيان ڪير هيو جيڪو ان جي پنهنجي ئي دعوي جي مطابق پڇا ڳاڇا جيڪي ٿي اها هاڻي هنن کي پنهنجي حيثيت اوقات جي خبر آهي ۽ هنن کي اها به خبر آهي ته جيڪڏهن پاڪستان پراپر ريٽيليٽ ڪيو ته هو ته رڳو ٻن ٽن چار جڳهن تي ويٺا آهن باقي ٻيا گروهه آٽوميٽڪ جيڪي آهن اهي پاڻ ئي ڪندا رهن ڪابل تي قابض ٿي ويندا. توهان جا ذريعا ڇا ٿا ٻڌائين يا توهان جي ايڪسپرٽيز ڇا چون ته هي جيڪي ڳالهين ۾ ڊلي ٿئي پئي ٽيون دور آ وڏا وڏا جيڪي ملڪ هيا ايون پاڪستان ۽ ڀارت جي ڳالهه ڪجي اهي ويٺا ڳالهيون ٿيون آمريڪا انٽروين ڪيو هن ۾ ڊلي ٽيڪٽس جو مطلب هڪ ته اهو ته مين جيڪي دهشتگرد آهن انهن کي سيف پئسي بيسيڪلي انڊيا سان جيڪي انهن جي بارگننگ ٿي رهي آهي جيئن مون چيو نه ته پاڪستان کي هي چون پيا ته ڏهه ارب روپيا اسان کي ڏيو ته اسان ريسيٽل ڪيون ته هاڻي اهو پاڪستان کان ڊيمانڊ پيا ڪن حد حد هوندي آهي نه ڪنهن به شيء جي هاڻي هو انڊيا کي به چون ته بابا ٺيڪ آهي اسان جيڪو آهي ڪنداسين ٽيررزم هنن جي علائقن ۾ ۽ هنن کي ڊسٽرب رکنداسين ريٽ وڌايو هنن جو ٻيو ڪو مقصد ڪانهي هڪ اهو آهي، ٻيو جيڪي اهي ماڻهو آهن جن کي هي سيف پئسيج ڏئي مختلف جڳهن تان ڇو جو هنن کي اها خبر آهي ته پاڪستان کي اڪثريت انهن جي ٺڪانن جي خبر آهي. اڇا ان ڪيس تحريري طور تي هي سائن به ڪن ٿا معاهدي کي؟ تحريري طور تي ته صحيح ڪري ڇڏندا مان توهان کي ٻڌائي ڇڏيان. پوء ان جو ڪيترو ديرپا رهڻ ڪيترو لڳي ٿو؟ عمل درآمد توهان ڏسندو ٻن کان ٽن مهينن وائليشن ٿيندي ان کان پوء هي وائليشن شروع ڪري ڇڏندا. پوء پاڪستان جو اسٽانس ڇا هوندو؟ پاڪستان هنن کان جيڪي گارنٽي وٺي رهيو آهي پوء پاڪستان جو اسٽينڊ هنن سان ته ڳالهائڻ ئي نه هوندو نه جيڪي گارنٽر ثالث آهن پاڪستان ته انهن کي سچوئيشن ٻڌائيندو نه ڇو جو اسان انهن سان پنهنجا تعلق خراب نٿا ڪرڻ چاهيون ۽ نه ته ته هي ڪو مسئلو ئي ڪانه هيا پر ڇو جو ظاهر آهي انهن سان اسان جا ڌاين تي مشتمل تعلق آهن ته هو جو وچ ۾ آهن ته هنن جي به ته ڪا اهڙي مجبوري آهي جيڪي هو سچوئيشن ڏسي ڪري نٿا چاهين ته اها جنگ يا معاملو خراب ٿئي. چلو پروگرام جو وقت مان اهو سمجهان ٿو پورو ٿو ته ٿئي اهي جمال ثالث صاحب جيڪي آهن تان جڏهن هڪڙي اهي صحيحون ڪندا پروگرام کان اڳ انهن ئي افغانين کي اهي جيڪي آهن اهي ياددهاني ڪرائيندا تان رهندا. پروگرام کان اڳ وڏا زبردست خوش خوش آيا آفيس ۾ جيئن داخل ٿيا مون کي چيو ته وڏي اسڪالرشپ مان لاء اعلان. جيڪو آهي رشيا جو ٿينڪفل آهيان پوري پاڪستاني قوم جي طرفان اڄ انهن باضابطا طور تي اعلان ڪيو آهي ته پاڪستاني اسٽوڊنٽس جي لاء هنن اسڪالرشپس جو اعلان ڪيو آهي پاڪستاني جيڪي نوجوان آهن اهي گريجوئيشن کان اڳيان يعني ڪي ماسٽرز ۾ پي ايڇ ڊي تائين هنن باقاعده پاڪستان جي سڄي نوجوانن جي لاء اعلان ڪري ڇڏيو آهي ته اسان اسڪالرشپس ڏينداسين ۽ تان سمجهو ٿا ته رشيا جون جيڪي يونيورسٽيز آهن ان معاملي ۾ ٽيڪنالاجي جي حوالي سان تمام اسٽرانگ آهن ته پاڪستاني نوجوانن کي گهرجي ته جيڪي انهن جي ويب سائيٽ انهن جيڪي ٻڌائي آهي جن جن کي پنهنجي مستقبل ٺاهڻو آهي جن جن کي محنت ڪري اڳيان وڌڻو آهي جن جن کي دنيا ۾ پنهنجو نالو ڪمائڻو آهي هڪ سٺي سهولت کان فائدو حاصل ڪن اتي جيڪا اسڪالرشپ جي لاء اپلائي ڪن ۽ انهن جو هڪڙو پروسيجرز آهي جيڪو به ان پروسيجرز ۾ پاس ٿيندو ان جي پنهنجي پاڪستان جي نوجوانن کي هڪڙو اهو موقعو انهن فراهم ڪيو آهي جيئن يورپ جا ڪئي ملڪ آهن جيڪي ان قسم جا موقعا ڏين ٿا اهڙي طريقي سان هن دفعي رشيا به توهان کي موقعو ڏنو آهي پاڪستاني نوجوانن کي ٻيون به گهڻيون اپرچونٽي ملڪ مختلف ملڪن پر اهو ڇو پيو ٿئي اهو سڀ ڪجهه ڏسو ها آفٽر 10th of مئي ڇو سڀني ڏسي ڇڏيو ۽ رشيا سان ماضي ۾ اسان جا سٺا تعلق رهيا بدقسمتي سان انهي افغان جهاد جي ڪري جيڪو آهي اسان جا گڙٻڙ پيدا ٿي ۽ آمريڪا جي معاملن ۾ اسان اچي وياسين بهرحال هاڻي پاڪستاني نوجوانن کي ٻٽ اها خوشخبري آهي ته دنيا جي ٻين ملڪن سميت هاڻي توهان کي جيئن چائنا به اسان جي لاء ڪافي اسڪالرشپ ڏنيون بنگلاديش به ڪري ڇڏيون نه اهڙي طريقي سان دنيا توهان جي لاء پاڪستاني نوجوانن جي لاء پنهنجا در کولي رهي آهي اها اها ئي مان سمجهان ٿو پاڪستاني نوجوانن جي لاء وڏي ڳالهه آهي ته جيڪي پهريون ڌتڪاريندا هئا جيڪي پاڪستان جي لاء هڪڙو هنن جي انڊيا جي غلط پروپيگنڊا جي ڪري هڪڙو تاثر هيو ته پاڪستاني جيڪي دهشتگرد آهن انتها پسند آهن فلاڻا آهن الاڻا آهن. هاڻي اهو سڄو ماحول دنيا ۾ تبديل ٿي رهيو آهي ۽ دنيا توهان جي لاء پنهنجا دروازا کولي رهي آهي، پنهنجي اسڪالرشپس ڏئي رهيو آهن ۽ ايندڙ ڪجهه عرصي ۾ يورپ ۽ آمريڪا مان پاڪستانين جي لاء اسپيشل ويزائن جو ۽ انهن ئي اسڪالرشپس جو توهان ڏسندا ته ٻيا اعلان ٿيڻ وارا آهن. ٺيڪ آ ناظرين انڪريجنگ نوٽ سان اڄوڪي پروگرام ۾ اسان صرف ايترو چونداسين ته ايندڙ جيڪي به خبرون هونديون پاڪستان جي لاء زبردست مثبت ۽ حوصلا ڪن هونديون. انهيء دعا سان گڏ ته پاڪستان جيئن رائيز اپ ٿئي پيو ائين ئي دنيا ۾ ڳاٽ اوچو رکي پنهنجو. هن پروگرام ۾ في الحال ايترو ئي، ٻئي پروگرام ۾ نئين اشوز سان گڏ ٻيهر حاضر ٿينداسين، تيستائين اجازت الله وائي.